السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریل، چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ دوستو، ہک تاں ٹھنڈ ہی زیادہ ہے، سردی، ولا ہوا ہی گھلیا پئے، ٹھڈی ٹھڈی ہوا چلدا پئے، ݙوجھا سردی زیادہ ہے۔ سین چیک کر گھنو، ولا کوئی ٻیا کم دھندا شروع کریندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، چینل دے نال رہسو۔ ٹریکٹر صاف کریندے ہیں ذرا، اونکوں تہاکوں ݙکھیندے ہیں اپݨا ٹریکٹر، ماشاءاللہ۔ دوستو، اے ہیوے ساݙے غریباں دا ٹریکٹر۔ اینکوں ذرا کریندے ہیں صاف ستھرا۔ دھوڑ مٹی زیادہ چڑھیا پئے ایندے اتے، اونکوں بھڄیندے پئے ہیں۔ تہاکوں ذرا ایندا ریویو کروا ݙیندے ہیں۔ چلو، اگر میݙا کیمرہ میݙا ساتھ ݙیسی تاں۔ اے ماشاءاللہ صاف ستھرا تھیندا پئے ہݨ، تاکہ ٹریکٹر چمکے کھڑا، ایویں صاف کرݨے اڄ۔ میں تہاکوں تے ایویں شارٹ کلپ ݙکھیندا پیاں، بس میں ایویں ذرا تھگڑی پھریندا وینداں تہاݙے سامݨے۔ اصلی طرح میں صاف کریساں اوں ویلے، جیڑھے ویلے ویڈیو بݨا کے تہاݙے نال شیئر تھی ویسی۔ اے ریم ہن ماشاءاللہ، اے سئیں ڈیزل والا ہے، اے اندروں والا نظام ہیسی، اے اڳلے ٹائر دا ریم ہیسی۔ اے اندروں والا ریپوٹیشن ہیسی، بیٹری ختم ہے ایندا سروں۔ اے اڳلے فرنٹ لائٹ اکھیں۔ دوستو، اے ڳالھ کوں اتھائیں مکیندے ہیں۔ ہݨ ٻالیں کنوں چینل دا سٹارٹنگ کرویندے ہیں۔ اے چینل دا سٹارٹنگ کریندے پئن اڄ۔ انہاں کوں آکھیا میݙے چینل دا مشہوری ݙے چھوڑیسن، اے سٹارٹ کریندے پئن۔ اے میݙے کزن دے خرگوش ہن، او ٻہوں اے خرگوشیں دا شوقین ہے۔ ماشاءاللہ دوستو، سامنے گائے جا رہے ہیں۔ ڳاں ویندے پئن۔ سرائیکی اچ ولاگ شروع کرݨا ہئی، لیکن اردو الا کھڑیاں۔ I am آگے cow, I am a behind dog. To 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 to. یہ دونوں پتہ نہیں کیا کر رہے ہیں، بیہائنڈ سپیڈ۔ یہ ٹیوب ویل ہے، گاؤں ولیج بر۔ دوستو، سامݨے بزرگ اپݨے ڳائیں کوں گھدی ویندے چراوݨ۔ اے سئیں اپݨا کم کریسی، ہݨ اساں اپݨا کم کریندے پئے ہیں، تہاݙے نال ویڈیو شیئر کیتے سے۔ چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ بزرگ اپݨے کم دو ویندے پئن، ہݨ اساں اپݨے کم دو۔ دوستو، اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب۔